боғи Иран рӯзи 20 март тамоман дунёи дигар дошт. ба табиати зебои нотакрори ин боғ фазои идонаи наврӯзи байналмилалӣ тамоман шукӯҳи дигар зам намуд. аз фарҳанги бои меросии тоҷикон, аз тарзи пӯшидани либоси миллӣ, аз ороиши дастархони наврӯзӣ ва аз сурудхониву рақсу арҷи русуми тоҷикӣ воқеан мардуми мамлакатҳои хориҷ ки ба тамошо омода буданд роҳат карданд. خوشبختانه تو تاجیکستان یه جشن استثنایی دیدم. نوروز خیلی جشن خوبی بود، واقعا خوب بود، به دل آدم میشینه این جشن. یعنی ما همه بالاخره یه ریشه داریم و اینه که همینطور که همه خوشحالیم. خیلی خوشحالم از اینکه اینقدر اینجا خوب این سنت قشنگ و نگه داشتن. ایرانم خیلی خوب استقبال میکنن. شاید از یک ماه بعد شروع میشه به خونه تکونی و بعد شیرینی عید درست کردن یا خریدن و سبز درست کردن و سمنو و هفسینمون باید کامل باشه و اینا. خب استقبال میکنن، ولی خب برنامه شما خیلی متنوع و خوبه. از مهمان نوازی، از اخلاق خوب، از اینکه واقعا تاجیکستان و دوشنبه که من اومدم خیلی شهر خوبیه، با مردمی مهمان نواز، مردمی با اخلاق. میشه گفت که یک شهر خیلی خوب با آدمای شایسته و عالی. این چورابینی ایدانه از جانب کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان به عنوان فستیوال بین المللی نوروز میراث فرهنگی و جهانگردی برگزار گردید که شهروندان مملکت‌های غرب و جنوب و شمال و شرق بار دیگر از فرهنگ استقبال نوروز تاجیکان از نزدیک شناس شدند. واقعا فضای ایدانه این جشن میراثی مردمان سیاره را مات و مبهوت میکرد. I'm here for the very first time. من باری اول با شرافت دوستانم که نماینده یونیسف هستند به اینجا آمدم و جشن نوروز را دیده با حیرت افتادم. واقعا ایده عجیب بوده است. Learning and absorbing and enjoying what I see. What do you think about Tajikistan? It's a wonderful همه زیبا، خرسند و خیلی مهربان و مهمان دوستدار بودند. من جزئیات‌های دی نوروز را می‌آموزم و خیلی برایم پسند آمد. I'm convinced you will have a wonderful future. خب نوروز را در تاجیکستان چگونه دریافتید؟ خیلی شاد، خیلی رنگارنگ و واقعا شگفت زده شد. چی مخصوصیت در نوروزی ما دیدید که در نوروز ایران است؟ یکی اینکه همین توی ایران سال تحویل یه ساعت مشخص سال تحویل میشه، ولی اینجا نه. اینجا روز که تاریخ عوض میشه از ساعت 12 بعد میشه روز اول سال نو و نوروز. زیبایی فستیوال مذکور آن بود که تمام منطقه‌های کشور گوشه مخصوص خود را داشتند و موضع خود را با خوراک‌های ملی و عموما تمام خصوصیت‌های میراثی آرایش داده بودند که یکی از دیگر تفاوت داشت. در این اثنا نماینده‌های زیادی از کشورهای مختلف با صفت مهمان رسمی دعوت شده بودند که از آمادگی و آرایش دسترخوان این گوشه‌ها با نوبت از نزدیک آشنایی پیدا کردند. در خانه نوروزی ما اساساً طعام‌های ملی که از هفسین و هفشین عبارتند و اینچنین یک چند نمود شیرینی‌ها و مخصوصاً زیب دسترخوان نوروزی سومنک آمده است. خب سفره شور و شیرین تاجیکستان همش نغز است. شیرینی هایش هم نغز است، شوری هایش هم نغز است،
با نمکشم با بورهشم همش نقص است. من گرفتم یگان چیز عالی بود همش. гулдухтаракони зебои тоҷик ки воқеан маркази диққати меҳмонон қарор гирифта буданд гурӯҳ дар ҳар гӯшае нишаста ҳунарҳои мардумиро муаррифӣ мекарданд. яке тарона мехонду дигари бо дузандагӣ машғул буд ва ҷои дигар гурӯҳ машғули рақсу бозӣ буданд ва ҷои дигар хӯрокҳои миллӣ омода месохтанд. бӯи наврӯз мерасад аз ҳамадар, рӯзи наврӯз мерасад аз ҳамадар. ҳама ҷо анҷумани наврӯз аст, тоҷикистон ватани наврӯз аст. воқеан ҳам ҷашни наврӯзи оламафрӯз бо тамоми шукӯҳу шаҳомати хоса имрӯз дар боғи Иран ҷашн гирифта истодааст ва мо ки истиқоматкунандагони ноҳияи Тоҷикобод ҳастем ба ин ҷашн бо омодагӣ хоса омадем ва намоиши идонаи худро баҳри ҳамагон пешкаш намуда истодаем. аслан ҳар минтақа дар тоҷикистон бо суруду таому рақсу чизҳои хоси дигаре маъруфият доранд ва ана ҳамин хислатҳоро мардуми ҳисор бо як суруде муаррифӣ карданд. сохтани асбобҳои зарбӣ аз қабили доираву табл дар кишвари мо кори маъмулӣ аст ва навохтани он ҳам барои марду зан ҳеҷ мушкилие надорад. яке аз хӯрокҳои дӯстдоштании мардуми тоҷик аз қадимулаён ин оши бурида аст ки ба ҳадди зани тоҷик ин хӯрокро ҳеҷ хонуми дигари дунё омода карда наметавонад. тоқӣ яке аз дӯстдоштатарин намудҳои кӯлоҳи сар барои мардҳои тоҷик ба ҳисоб меравад. нест марде ки ин мероси гаронарзишро истифода набарад ва дар одати тоҷикӣ тоқиро давлати сар мегӯянд. бачаҳо низ дар ин маъракаи фарҳангӣ ёфтанд барои худ бозии варзишие ки андаке бошад ҳам дилхушӣ кунанд. در ایران ورزش‌های زیادی رو انجام میدن. ورزش‌های باستانی و زورخانه‌ای یکی از ورزش‌هایی هستش که بیشتر در نوروز و در طول سال محبوب هست. ورزش‌های مختلف، اسب سواری و ورزش‌های از این دست هم توی ایران رایج هست در ایام نوروز. дар умум шаҳомати наврӯз қалби мардуми хориҷро тасхир кард ки инро дар симои табассумолуди онҳо метавон исбот кард. ин фестивали хеле муҳим аст. имрӯзҳо воқеан дар тоҷикистон ҳама шоду масруранд, чунки наврӯз воқеан муаррифгари асосии миллати тамаддунофари тоҷик аст. аз ин фестивал хотироти хубе барои худ мебаранд. به خاطر برگزاری جشن نوروز آمدیم که این جشن در کنار همزبانان، همتباران و هم فرهنگیان خیش مردم شریف تاجیکستان یک جا جشن بگیریم و ما این جشن باستانی را به تمام مردم عزیز و شریف و نجیب کشور زیبای تاجیکستان مبارکباد میگم. البته همه چیز اینجا عالی است و این جشن
جشن نیاکان ما و شماست و در اینجا میبینیم صمیمیت است، همدلی است، خوش آمدید گویی است، خلاصه همه چیزهای خوب اینجا ما میبینیم. خوشبختانه هر جا که نگاه میکنم تراوت، شادی، رنگ و این تنوع رنگ ها و این لبخند هایی که بر روی چهره های دختران و زنان و مردان و پسران تاجیک هست لذت میبرم. بار اول هست که تاجیکستان اومدم، ولی خب مطالعات زیادی داشتم و آرزوم این بود که به تاجیکستان عزیز، این سرزمین پاک نیاکان، سرزمین نیاکان ما که در واقع پدر شعر فارسی رودکی بزرگ است، در پنجکند سفر کنم و بسیار خرسندم. تنوع نوروزی تاجیکستان بسیار زیاده. مراسم، حالا شما عنعنه میگید، عنعنه های فرهنگی متنوعی اینجا هست، از خوراکی های مختلف، حالا چه خوراکی های فصلی چه خوراکی های مخصوص نوروز. الان اینجا من متوجه شدم عزیزان بدخشانی رو دیدیم که با موسیقی خودشون ما رو پیشواز گرفتن. چی بگیریم که کم چیزی میکشد مرحمت. شما زندگی این چی است؟ کیک شیرین است؟ یک دونه مرا بده. یک. تشکر خواهم. تشکر. واقعا تجلیل و ارزگذاری و احیای سنت‌های مردمی در جشن نوروز نه تنها مردم غرب، حتی فارسی زبان‌های دنیا را حیران کرده است. تو فکر میکنی که یک گوشه از دنیا یک چیز حفظ شده از هزاران سال پیش، تو فکر میکنی که تو هزاران سال عقب میری، در دوره رودکی میری، در دوره کروش بزرگ میری و فکر میکنی یک نعمت است که در اینجا یک جای هنوز به مو شکلی که اجداد ما تجلیل میکردن باقی مانده. این کاملا باید شاعر باشه که توضیح بده. در عموم فستیوال بین المللی نوروز میراث فرهنگی و جهانگردی که کمیته سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان تشکیل کرده است، معرفی واقعی جشن نوروز با تمام جزئیات‌های آن برای مردم جهانی بود که واقعا خارجیان را به حیرت آورد. نوروز از ازل برای مردم تاجیک و فارس جشن خاص بود و تا امروز احیا می شود و برای فردا هم دیگر باره احیا شدن می‌گیرد.